اے درگت ءَ مزید تفصیل دیگ ءَ پسنی ءَ چہ ساجد نور۔ جی ساجد نور۔ بچان چونکہ گوستگیں روچ ءَ پسنی ءَ یک کسانیں گونڈوے کہ آئی نام ساحل گلاب ایں، وتی میتگ ءَ چہ در اتک ءَ گار ءُ گور کنگ بوتگ ءُ آئی ءَ چہ رند کہ آئی ءِ کنٹ دست کپتگ ءُ اے ویل ءَ چہ رند ہرچی کہ پسنی ءَ یا ڈسٹرکٹ گوادر ءِ تہا ہرچی کہ ما سیاسی گلاں، سماجی یا آ دگہ پارٹیاں آ و چونا مذمت کنگ ءَ آں، آئی ویل ءَ ایر جنگ ءَ آں۔ مروچی استیں مئے وکلا برادری ءَ ہم اے ویل ایر جتا ءُ آیاں پسنی آمید گس ءِ بائیکاٹ کتا، اودا کہ ہرچی عدالتی کاروائی بوتگاں، اودا آیاں اے کاروائیانی بائیکاٹ کتا۔ وکیلانی اے گوشگ انت کہ پولیس بایدیں اے کسانیں گونڈو ءِ ہرچی کہ کشندہ آں، آیاں دستگیر بکن۔ وکلایاں اے ہم گوشتگ کہ استیں اگاں پولیس شفافیں طریقہ ءَ استیں اے قاتلاں گرفتار کن، آمید گس ءَ کاری، گڑا گوادر بار ایسوسی ایشن ءِ ہچ وکیل استیں آ قاتلانی کیس ءِ پیروی ءَ نہ کن۔ آیاں اے ہم گوشتگ کہ آ استیں پولیس ءِ تفتیشی آفیسر ءِ نیما بنت ءُ آئی ءِ استیں مدد ءُ کمک ءَ کناں۔ وکیلاں اے ہم گوشتگ ات کہ بایدیں بلوچستان ءِ سرکار ساحل گلاب ءِ اے کوش ءِ سرا یک جے I T ٹیمے ہم تشکیل بداں اودا کہ تاکہ اے کیس ءِ استیں آ دراہیں استیں تک ءُ پہنات چارگ بہ بنت۔ جی۔ اے حوالہ ءَ چہ پولیس ءِ چے گوشگ ایں؟ اے حوالہ ءَ مئے ایس ایچ او پسنی شکیب ارسلان ءِ گوں من گپ ءُ تران بوتگ ءُ آئی ءِ گوشگ ہمیش ات کہ اے کہ ویل ءَ چہ پد ہمائیں پولیس ءَ بازیں مردمے گپتہ، دستگیر کتہ ءُ آیانی گوں تفتیش کنگ ءَ آیانی سرا ءُ آیانی اے ہم گوشگ انت کہ پولیس آرام ءَ نہ نندی ءُ انشاءاللہ پولیس زوت اے ہرچی کہ مردم استاں اے کوش ءِ تہا ہوار آں، آیاں پولیس استیں دستگیر کنت ایں۔ جی۔ جی، باز منتوار آں ساجد نور۔